السلام عليكم ورحمة الله وبركاته متابعينا. يبعد خشم الخشم، يبعد سبت سبت. شلونكم؟ شو اخباركم؟ عساكم طيبين؟ طيبين طيبين. وشلون فطوركم اليوم؟ سفونا، شلون الفطور اليوم معكم؟ اوجعتكم بطونكم بعد الفطور صح؟ لا ابليس الصدق. لانك تاكل كثير، لا تاكل كثير. تاكل وانا ما غبت. سفانة صمتي اليوم؟ صمتي على الرضاعة. انا ماني صايم. ها؟ انت ما انت صايم؟ طيب خلاص اجلسي. شاطرة، اكلتي سمبوسة؟ شاطرة. وانت فراج؟ لا ما اكلت سمبوسة. لا اكل اكل. لا ما اكل والله اكل. تاكد فراج؟ ايه. ترى بسأل سفانة واذا قالت ايه يعني نامت نامت نامت. نمتي؟ لا. بتنوم؟ تنامين عندي؟ ها؟ بس نصور. بس نصور. ايش تقولي؟ تقول نبي نصور. شاطرة سفانة. المهم حمود، تعرف تلف سمبوسة؟ ايه. عندك الطباخ حمودي. ممتاز. عندي خليك تساعد امك بالمطبخ. عندي بالمطبخ. بالمطبخ؟ يا سلام، سفانة عرفت ان شاء الله. وانت؟ وش تسوي فطاير؟ انا؟ ايه. انا اسوي خبزة. انت تسوي سمبوسة؟ انا اسوي انا جبن. انا اسوي اصابع السمسم. انا اسوي انا اسوي صاروخ. لا انت تسوي صاروخ؟ انا اسوي شو صاروخ؟ شاورما. انا اسوي انا اسوي وش تبين؟ افراد. انا ابي حق سفانة. حق سفانة فروزن تبين؟ إيه. خلاص اشتري لك فروزن. انا اعرف اصنع فطاير كذا. تعرف تسوي فطاير؟ انا اعرف اصنع، انا اعرف اسوي فطاير بسلايم. بسلايم؟ انا نبي شيء ناكله. هذه تبي فروزن، خلاص ابشري اشتري لك فروزن. ابي سلايم فراري. ابشري. وانت فراج وش تسوي؟ ابي نبي شيء ناكله. شيء ناكله؟ ايه. اندومي. بيض. تاكلون سلايم انتم اثنين؟ بيض بيض. اذا تاكلون سلايم ما انتم من البشر. لا ما ناكل سلايم، نسوي سلايم زي كذا. يا سلام، صح عليك. صح. سلايم بس لعبة مو اكل. الاكل. لا مو اكل. نسوي زي كذا. روح انتم روحوا الغرفة وانا بقول لابوي حاجة تصير بينه وبينه. لا ما نبي نشوفه. يا ويلك من سفانة. حمودي وحمود. حمودي وحمود؟ ايه. خله. بس نحط سلايم عند فوق نشتريه. خلاص ابشري. بابا بقول لك انا نسوي مقلب حمود فراج نفقع. انا مقطع وجهك منو؟ لحظة، منو قطع وجهك انت؟ ورده ورده ورده. ورده؟ ورده لعبة بوجه لعب. ما عنده تفاهم ورده، يا عض يا تقطيع. ورده انا خربت المكياج. خربت مكياج؟ ايه. افا. بقول لك ايش رايك نقلب اخواني؟ سويناه مقلب البالونات. يبا يبا غيره ثاني؟ خلاص ابشر فوق ثاني. هلا. انا اشتري blue. blue. ايه. قطع بس. اجلس اجلس نقطع عليه بس، ما عندك مزح انت. ودق. نامت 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 سفانة نامت. انا تنامين عندي؟ ليه؟ بس نصور. بس نصور؟ بس على طول نصور. ما فينا. طيب يا شباب، وش رايكم؟ وش؟ ابى اسوي لكم خلطه. يو وش يو خلطه على كيف كيفكم. عصير ولا وش؟ المهم جيب لي الطاولة هذه فراج بسرعة. بغى يقوم حمود مو برا. بسرعة. قربه قربه قربه، جيبها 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 جيبها، نزله هنا نزله نزله. جيب الطاولة الثانية بسرعة. جيب الطاولة. جيبين طاولة؟ خلاص جابها حمود. يلا ساعدوه. خلاص نزله. خلاص نزله. ايوه ابعد رجلك شاكله. فراج جيب لنا اكواب فيه ماء وسكر، جيب منهم. والحين سفونه. ممتاز، بطلة سفانة. صبوا صبوا. الحين نبي نسوي عصير كوكتيل، احلى عصير كوكتيل بسوي لكم الحين. طيب كم؟ اعلمك الحين. يلا يلا جيبوهن. شاطرة سفانة. فراج حمود جيب الخلاط بسرعة بسرعة. حمود بغى يصدم فراج. لا ما عليه. يا سلام. الحين ايش عندنا؟ كوب. جيب الاكواب كاملة جيبها. صبر سفانة صبر، مو الحين مو الحين هذا. صبر. في مظلة. يا سلام. انت بتطيح. ابعد اصبعك. الحين نفك المظلة. سكرت على اصبعه. سكر سكر المظلة. خلاص في مويه سخونة. انا حطه هنا. لا خلاص في مويه. يلا اقوى شيء. افا انت ماسك شيء هنا؟ لا. صار عندنا هنا الاكواب والمظله، هنا صار عندنا موز، مانجا، فراوله، سكر، ماء، وزبادي. يا سلام. وخلاطه. تعال حمود افتح هذه. هذا حق سكر. سكر. ايوه. الزبادي. يا سلام عليك، بطلة سفانة. سوارة. هذول كلهن نحطهن هنا. لحظة حمود. هلا. جيب لي gloves بسرعة. سريع. الحين تشوفون ايش عندك تضحك؟ ايش تبي تضحك؟ طيب نحط اول شيء الماء. وبعده نحط السكر. طيب بعده نحط الزبادي. ايوه حليب مفروم هذا. حليب مفروم. بعده الموز. اجلسي سفانة اجلسي. يا سلام. شوف الشباب فاتحين فمهم، ودكم تاكلون؟ ها الحين يجيكم. ناكلوا ناكلوا ناكلوا. كفو كفو. يا سلام. نحط مانجا. والله كثير. لحظة لحظة سفانة لحظة. لا خلاص لا تحطينها، خذي اللي خذي اللي. يلا حطيها. عسل عسل. لحظة خلاص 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 خلاص. لحظة نشوف، نسكر عليهن. يمكن بيطلع رائع. يطلع رائعين ما عليك، راح نشوف. كأنها بدأت تضبط. وش ايش رايكم؟ واقفة عندي مشاغلة. لا لحظة، شغلة حمود، أنا شغلة، أنا شغلة. اشتغلت. لا تاقف، أهم شيء وقفت. أوه. بابا. ها؟ تبي تشغلينها؟ اصبر شوي، اصبر، خلينا نشوف اخرتها معه. أعطني أنا عندي فكرة. اصبر اصبر، تعال تعال، بابا خلوني. خلي محمد يشغله. عطان. ضبطت معي. اي اصبر اصبر اصبر. ها مسكت ياه؟ خلاص ايش رايك؟ خلي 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 طفى. أنا شغلة. خلاص خلاص، يكفي يكفي يكفي، صار عصير صار عصير. أنا شغلة، أنا شغلة. يلا شغلي شغلي من تحت من تحت من تحت، شغلينا. يا سلام، شغلته سفانة. كيف سفانة؟ اصبر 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 فراج، اصبر. كأنه صار عصير، ايش رايكم؟ حلو. صار عصير؟ صار عصير. وقف شغل. أنا أنا أنا. شغل من تحت. اصبر اصبر سفان، اصبري. شغلوا محمد، باقي فراج الحين شوي وشغله. اصبر فراج. ضبطت معي بس سفانة طفته. ضبطت معك؟ لا أنا شغلاته. أنا شغلاته. يا سلام، طفت. يلا فراج. أنا تضبط معي. لا ثاني ثاني. الثاني. الكهرب. شكل بالكهرب. مو الكهرب يا فراج. مرتين. مرتين بس. ها غلطت مرتين. بعد؟ ما يبي يشتغل، خلاص خلاص. كذا شوف. خلاص خلاص، خله خله خله. لحظة لحظة، بحط لكم بالكوب يا بابا، بحط لك بالكوب. يلا الحين صار عصير. اجلسوا اجلس بسرعة، اجلسوا. أنا أبي كوبي الأخضر. يا شباب هذه عينات للتجربة، نشوف. يلا ذوقوا، ذق بسم الله. يلا قولي بسم الله. لذيذ صدق لذيذ. ها ايش رايك؟ ما عجبه. اذا ما عجبك قل ما عجبن، عادي. لذيذ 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 صدق. لذيذ. نعتمد الخلطة هذه، بس باقي ايس كريم فانيليا يصير اطلق عور قلب. ها ايش رايك سفانة؟ لذوة لذوة. نجحت الخطة؟ ايه نجحت. ابى اسوي لي اجل انا الحين، ابى اسوي لي كوب كامل. حلوة. تبون انتم؟ حلوة. تبون؟ إيه. تبي؟ إيه. وانت؟ ابي. وانت؟ ابي خلاص. ابي تبي؟ ابي وردي. ابي وردي. تبين وردي؟ ايه. ابشري. ابي وردي، اشتري لي وردي. براد وردي. يزين. براد. ايش تشرب انت؟ ايش تشرب؟ ايش تشرب؟ وين؟ سلامات.